السلام عليڪم. وعليڪم السلام. الله جو شڪر آهي ايم اي تعليم آهي پر جنهن وٽ وڃان ٿو نوڪري لاء ۽ مون کي چوندا تون چريو آهين. ڇا اوهان کي آئون چريو لڳان ٿو؟ نه ادا اسان کي ته چريو ڪونه ٿو لڳين. ڇا آئون توهان کي چريو ٿو لڳان؟ هن گنجي جي مٿي تي ڪاٺي رکان جهڙو گلاب ڳنڍو. هن ڀاء جون مڇون اهڙيون آهن جهڙيون لوڙهي تي جوراب پيا سڪن. چرچو ٿو ڪري بي ته وٺ. دادا درويش ته ڪم ئي لاهي ڇڏيا، سڄو ڌوڙ ڪري ڇڏيو اٿس. ها يار واهه جي ڪئين پيو ائين ٿيندو آهي يار پادر وري الٽا پاڻ ڪيا اٿس. هي نڀاڳو چريو آ. هي چوندا آهن صحيح ٿا چون ماڻهو چريو آهي تون وري چون سٺو آ. کي ڪهڙي خبر. واهه سائين واهه ڪم کڻيو هي پادر ڪرايو اٿئي. ياجو ان درويش کي جي وڻ ۾ ٻڌي ماڪوڙا نه کارايان ته منهنجو نالو به ماجو ڪونهي. ائين ئي ڪنداسينس، وڻ ۾ ٻڌي مڪوڙا ڪڍي کارائينداسينس. اهڙو ڪم ٿيندو آهي يار، اهڙو ماربو آهي. الله سائين. پچيس پاڙو. او خدا، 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 ان درويش کي ته ڏس. ڏسندس ڏسندس بابا ڪي ڪو ڏسندس ملڪن جون دعائون لڳن پاڻ ئي پٽجي ويندس بابا. هيا ٻارن جي بمبوري جهڙا ڇا ٿيو اٿئي رات جو دانهون ٿو ڪرين ڀلا ننڊ ٿو ڦٽائين پوري ڳوٺ جي. ڳوٺ وارن ڪهاڙي کڻي منهنجو مونکي بب ۾ ڦاڙيو توکي جي پرچي لڳي آ هتي هيڏانهن هيڏانهن. ڀڙيا نڀاڳا ڳوٺ وارا توکي مارن نه مارن پر جي هاڻ دانهن ڪئي نه توکي آئون گهٽاري ماريندوسين سمهي رهه. روز روز نبجون حرام نه ڪري دانهون ٿو ڪري پر هن کي ته ڳوٺ وارا ماريو پيا. هاڻي پيٽ کليو آ نه رات کي ساڳ وارو مس مس نڀاڳي حڪيم جي دوا لڳي آ. هڻ نڀاڳا اهڙي ڊونڍ هڻيا ڪتا کائيندو آهين ڇا؟ سڙ نڀاڳا سڙ هر ڳالهه تي سڙين ٿو پر منهنجي هلڪي ٿيڻ تي به باهه لڳيو وڃي ڏئي باهه. اڙي بند ڪر پنهنجي بڪواس ڀڻيا نڀاڳن جا هيرو جڏهن کان نه منهنجي زندگي ۾ آيو آهين صفا پنڻ جهڙو ڪري ڇڏيو اٿئي. اڙي ها ها بند ڪر پنهنجي بڪواس اڳي وري ڪهڙو تونگر جو پٽ هئين سڄي زندگي پرايا ڪڪڙ چورايئي هاڻي وري وڏو تونگر ٿي پيو آهين. اڙي مونکي خبر آ بند ڪر هاڻ پنهنجي تون به بڪواس. ٺيڪ آ ڀلا آئون هاڻي بند ٿو ڪيان تون ئي کڻي چالو ڪر. ٻڌ صبر ڳالهين کي ٻڌ ڳالهه وڏيري کي ٻن نوڪرن جي ضرورت آهي هن جي سڪيل تي پٽ کي راند ڪرائڻي آهي ڇا تون نوڪري تي لڳندين؟ ها ها ڇو ڪونه ڪندس اڌ شيء آئون پاڻ کائيندس اڌ هن کي کارائيندس. اڙي پوء اٿي. اڙي پوء اٿ نه. مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. اڙي ڪٿي آهين ڀلا ڪني مرغي يا ڪنا بيدا آئون تنهنجي پٺيان رات کان وٺي لوسي ڪتي گهر وتان ٿو لور لور ڪندو. ڇا ٿيو اٿئي صبح ساڻ نشا ئي ٽڙا ڪري ڇڏيا اٿئي بڻا ليلامي سوٽر جهڙا. اڙي ڪهڙو مون ۾ ڪم ڦاٿو اٿئي جو صبح ساڻ ڪنو منهن کڻي ڀڳو آهين. اڙي ٻڌ ته سهي وڏيرو آهي نه هن کي ٻن نوڪرن جي ضرورت اٿئي ٻن نوڪرن جي. ها معنيٰ اها ڳالهه آهي. باٿ روم تون صاف ڪجان. پوچو آن پاڻهي آڻندو. اي ڀيڻا اها ڳالهه ڪونهي، وڏيري جي پٽ کي خالي راند ڪرائڻي آ. اٿي هل، سلوار پا، او منهنجو مطلب جوتو پا. ها پوء اها ڳالهه آهي. جي ته ٻه ٽي سوٽا ڌاڻي وٺون. اي ڀيڻا ڇڏ سوٽن کي، هل ته هلون، ڀيڻا پاڙي جي يتيم ڏيڻ. مشڪرن جو ڳوٺ ٿئي. مشڪرن جو ڳوٺ ٿئي. مشڪرن جو ڳوٺ ٿئي. نڀاڳي ۾ وزن ته ڏس ڪيڏو آهي، هي جي منهن تي لڳي ڪلهو ڪير ڏيندو. نڀاڳا سڄي شهر جي شيء کائي وئي، اڃا هاڻي اسان کي کائيندي ڇا؟ توکي خبر آهي هي جڏهن نڀاڳو ڄائو هو نه هن جو چاچو ۽ هن جو پيء وڙهي پيا هئا پاڻ ۾. اهو وري ڇو؟ هن جي چاچي چيو هي وڏو ٿي نڀاڳو گهر جون کٽون ٽوڙيندو. پوء ڇا ٿيو؟ اڙي پوء ڇا؟ پوء ماري ڇڏيو. هن کي؟ اڙي هن کي نه هن جي چاچي کي به هن جي پيء ماري ڇڏيو. الائي ڪڏهن هفتو گذرندو انهي وڏيري جي پٽ مان جان ڇٽندي. منهنجو به واعدو آ جي وڏيري جي نالي تي قرض کڻي هي ملڪ ڇڏي مان هليو وڃان ها. مونکي ڇا ٿئي. ادا تون دل نه لاهه، هڪ ڏينهن ڏسجي وڏيري کي پچن جي بيماري نه پوي نه پوء مون کي ڪري چئجان. ٻڌ، منهنجي دماغ ۾ هڪ ترڪيب آئي اٿئي. ڇو نه انهي وڏيري جي پٽ کي ماري الزام سڄو چنو ۽ منو تي هڻون. پر انهي کي ماريندو ڪير؟ پاڻ ٻنهن کان ته سگهو آ. ڍڳي جيڏو ته رڳو سر اٿس. اڙي انهي جي تون پرواهه نه ڪر. تون ڏس انهي ڍڳي کي آئون ڪيئن ٿو نڪ ۾ نٿ وجهان. هل نه پوء ٿي ڇريون ٻريون ته ڪي تکيون ڪيون. ها.